بلوچستان نیشنل پارٹی ءِ پارلیمانی راہشون ءُ رکن صوبائی اسمبلی ایم پی اے وڈھ میر جہانزیب مینگل ءَ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ چہ گورنر ہاؤس کوئٹہ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وڈھ یونیورسٹی کیمپس ءَ ہوار دمگ ءَ درپیش جتائیں جیڑہ ءِ سرا تفصیلی گپ کتگ۔ میر جہانزیب مینگل ءَ گورنر ءَ وڈھ یونیورسٹی کیمپس ءَ درپیش جیڑہ ءِ سرا سرپدی داتا۔ گورنر بلوچستان ءَ مسائل ءِ گیش ءُ گیواری یقین دہانی کنائینتگ ءُ گوشتگ، نہ ایوکا وڈھ یونیورسٹی کیمپس ءِ موجودہ مسائل گیش ءُ گیوار کنگ۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ اسرائیل ءَ چہ اولی روچ ءَ ہندوستان ءِ مخالفیں، وہدے غزہ ءِ سرا ارش بوتگ، مودی ءَ اسرائیل ءِ پلہ مرزی کتگ۔ پاکستان ءَ ہندوستان ءِ ہما پسہ داتا، من ہمے سرپد باں کہ پاکستان ءَ غزہ ءِ بیر گپتگ۔ سینیٹ ءِ دیوان ءَ بھارتی جارحیت، پاکستانی افواج ءِ شاندار سوبمندی، قومی اتحاد ءَ ہوار اے دگہ ہاسیں امور ءِ سرا ہیال لیکہاں درشان کنگ بیتگ۔ سینیٹر بیرسٹر علی ظفر ءَ سینیٹ ءِ دیوان ءَ چہ گپ تران کنان ءَ گوشتگ، مار وتی دوست ءُ ملکانی سرا فخر ایں، ہمک جیڑہانی وہد ءَ مئے ہمکوپگ بوتگاں، مارا وتی بہادر افواج ءُ میڈیا ءِ سرا ناز ایں، ہماہاں کہ انتہائی پیشہ ورانہ انداز ءَ دشمن ءِ مقابلہ کتگ۔ سینیٹر بیرسٹر علی ظفر ءَ گوشتگ، مودی ءَ وتی رافیل گراب ءُ گرانیں ءُ مزنیں سلاہ ءِ سرا ناز گرور بوتگ، بلے مئے پاک فضائیہ یکیں شپ ءَ اے گرور خاک کتگاں۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو ءَ افواج پاکستان ءَ خراج تحسین پیش کنان ءَ گوشتگ کہ ما پرامن قوم ایں، بلے ہرچی مارا گوں ٹکرائیت گڑا آئی ءَ جواب دیگ بیت۔ وتی بیان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مروچی روچ تجدید عہد ءِ روچے، جب ما وطن عزیز ءِ بقا خطرہ لاحق بوتگ، گڑا سرجمیں قوم افواج ءِ شانہ بشانہ بوتگ، دشمن ءَ منہ توڑ جواب داتگ۔ بلاول بھٹو ءَ اے ہم گوشتگ کہ پاکستان ءِ برتری کوہ ءَ چہ زورہاں، میدان داں سلاہ بنداں۔ جیکب آباد ءَ ہم آپریشن بنیان مرصوص ءِ سوبمندی ءِ سرا یوم تشکر ءِ درگت ءَ روانک کشگ بیتگ۔ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ڈپٹی کمشنر کارگس داں ڈی سی چوک ءَ روانک کشگ بیتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ بھارتی جارحیت ءِ نتیجگ ءَ شہید بیوکیں شہداء ءِ ورثہ ءِ واستہ 1 کروڑ ءُ ٹپیگانی واستہ 10 لکھ کلدار یک کس ءِ کمک کنگ ءِ جار جتگ۔ آپریشن بنیان مرصوص ءِ کامیابی ءِ سرا یوم تشکر ءِ درگت ءَ سندھ سیکرٹریٹ ءَ پرچم کشائی ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ سروزیر سندھ مراد علی شاہ ءَ پرچم کشائی کتگ، جبکہ صوبائی وزراء، مشیران، معاونین خصوصی، چیف سیکرٹری ءُ اے دگہ افسر ہم مراگش ءَ ساڑی بیتگاں۔ اے موہ ءَ قومی ترانہ گوں وطن ءَ گوں مہر درشان کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، درآمدی محصولات ءِ کمی ءَ چہ میان استمانی سرمایہ کاری ءَ دیمروی رسی۔ شہباز شریف ءِ چیردستی ءَ نیشنل ٹیرف پالیسی ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ برآمدات ءُ سرمایہ کاری ءِ دیمروی ءِ واستہ درآمدی محصولات ءِ نمایاں کمی ءِ فیصلہ کنگ بیتگ۔ اے فیصلہ ءَ چہ نہ ایوک ءَ بے روزگاری کم بوگ ءَ کمک رسی، بلکہ گران نہادی شرح ہم کم بیت کاں۔ مزن وزیر ءَ گوشتگ، حکومت مضبوط معیشت ءِ حصول، روزگار ءِ مواقع فراہمی ءُ گران نہادی ءِ دیرپا ءُ مکمل ہلاسی ءِ واستہ پرعزم ایں۔ بنجاہی ہزانگ ءِ وزیر اورنگزیب ءَ گوشتگ، دنیا پاکستان ءِ مائیکرو اکنامک محکمی ءَ چہ دلجم ایں۔ محمد اورنگزیب ءَ گوشتگ، مروچی تیوگیں ملک ءَ یوم تشکر جوش ءُ جذبگ ءَ چہ برجم دارگ بیگ ءَ ایں۔ گوستگیں روچ ءَ اسٹاک مارکیٹ برزیں تریں سطح ءِ سرا بند بوتگ۔ آئی ءَ گوشتگ، واشنگٹن ءُ لندن ءَ سرمایہ کار ءَ چہ گند ءُ نند بوتگ۔ پاکستان ءِ اولی سکوک بانڈ لانچ کنگ ءَ ایں۔ بجٹ ءِ سرا کار برجاہ ایں، اسٹیک ہولڈرز ءَ چہ شور ءُ سلاہ بیگ ءَ ایں۔ حکومت پاکستان ءِ چیر دستی ءَ مروچی تیوگیں ملک ءَ یوم تشکر برجم دارگ بیگ ءَ۔ ایشی ءِ مول ءُ مراد آپریشن بنیان مرصوص ءَ راجدپتری سوبمندی ءِ سرا پاکستان ءِ سلاہ بندیں فوج ءَ خراج تحسین پیش کنگ۔ اے روچ ءِ بندات نماز فجر ءَ پد مسیتاں قرآن وانی ءُ ہاسیں دعا ءَ چہ کنگ بوتگ، جبکہ بنجاہی دارالحکومت ءَ 31 ءُ صوبائی دارالحکومت ءَ 21 توپانی سلامی دیگ بیتگ۔ یوم تشکر ءِ موہ ءَ صدر مملکت آصف علی زرداری وتی کلوہ ءَ گوشتگ کہ آپریشن بنیان مرصوص ءَ بھارتی جارحیت ءِ ہلاپ سوبمندی ءِ سرا قوم ءُ سلاہ بندیں افواج ءَ خراج تحسین پیش کنگ بیتگ۔ صدر مملکت ءَ گوشتگ کہ بھارت ءِ ہلاپ اے تاریخی سوبمندی ءِ سرا سلاہ بندیں فوج ءِ دلیر سپاہیاں ءُ سروکاں سلام پیش کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دنیا ءَ نوں وت دیستگ کہ ما وتی ءَ چہ مستریں دژمن پروش داتگ، حق ءِ جنگ ءَ شاندار سوبمندی ءِ وشی ءَ مروچی یوم تشکر منائینگ بیگ ءَ ایں۔ یوم تشکر ءِ درگت ءَ وتی کلوہ ءَ مزن وزیر ءَ گوشتگ، 6 ءُ 7 مئی ءِ نیامی شپ ءَ بھارت ءَ پاکستان ءِ سرا ارش کتگ۔ بھارتی ارش ءَ معصوم شہری ءُ زھگ شہید بیتگ اَنت۔ جعفر آباد ءَ یوم تشکر ءِ موہ ءَ ڈپٹی کمشنر جعفر آباد ءِ کارگس ءَ پاکستان ءِ بیرک برز کنگ بیتگ۔ ڈپٹی کمشنر ءَ ضلع ءِ ایدگہ مردماں گوں ہوار پرچم کشائی کتگ ءُ ملک ءِ امن ءَ برجاہ داروکیں ادارہ ءُ کارندہاں سلام پیش کتگ۔ ایشی ءَ پد افواج پاکستان ءَ خراج تحسین ہم پیش کنگ بیتگ۔ اور میرے پاکستانی بھائیوں، آپ کے یہ انسانی سمندر جہاں بھی ابھرے ہیں، امت کی آواز بن کر ابھرے ہیں اور دنیا کو بتایا ہے، اسرائیل کو بتایا ہے، صہیونی قوت کو بتایا ہے کہ تم مسلمانوں کی جانیں تو لے سکتے ہو، لیکن ان کے سر کٹ جائیں گے، لیکن تمہارے سامنے جھکیں گے نہیں اور آزادی کی تحریک آگے بڑھتی چلی جائے گی۔ اسرائیل پہلے دن سے پاکستان کا دشمن ہے، لیکن ہندوستان نے اسرائیل کا نمائندہ بن کر پاکستان پر حملہ کیا اور پاکستان کے جوانوں نے وہ جواب دیا کہ میں اعلان کر سکتا ہوں کہ اہل پاکستان نے اہل غزہ کا بدلہ لے لیا۔ کوئٹہ ءَ فلسطینی مہلوک ءَ گوں اظہار یکجہتی، بھارت ءُ اسرائیل ءِ ہلاپ ملین مارچ جلسہ برجم دارگ بیتگ۔ جے یو آئی ءِ نیمگ ءَ اے جلسہ کنگ بیتگ۔ تیوگیں بلوچستان ءَ چہ پارٹی کارندہ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ مولانا فضل الرحمان ءَ جلسہ ءَ گشتانک دیان ءَ اسرائیلی زوراکی ترندیں لبزاں ایر جتگ۔ آئی ءَ گوشتگ، اگاں مارا اجازت دیگ بہ بیت، ما اسرائیل ءِ مقابلہ کنگ ءَ ہم تیار ایں۔ بلوچستان یونین آف جرنلسٹ ءُ جے یو آئی ءِ رضاکار ونگ انصار اسلام ءِ نیمگ ءَ چہ کوئٹہ ہاکی گراؤنڈ ءَ احوالکاراں گوں بدسلوکی، بدنظمی ءُ جارحانہ رویہ ءِ مذمت کتگ۔ بی you جے ءِ ردا جے یو آئی ءِ ملین مارچ ءِ کوریج ءِ واستہ بازیں صحافی پیشہ ورانہ ذمہ واری ادائیگی ءِ واستہ جلسہ گاہ ءَ رستگ اَنت، گڑا انصار الاسلام ءِ کارکنان ءَ احوالکاراں گوں ناروا سلوک کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، شہری ءُ دیہی دمگانی نیام ءَ فرق ہلاس کنگ یک مزنیں چیلنجے، تاہم بلوچستان دوئیں سطح ءَ پسماندگی ءِ آماچ ایں۔ گورنر ہاؤس کوئٹہ ءَ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سر وزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ گپ کنان ءَ گورنر ءَ گوشتگ، مارا دور افتادہ ضلع ءِ بنیادی ڈھانچہ ءِ مضبوطی، بنیادی آسراتی فراہمی، مستقبل ءِ واستہ ترقی منصوبہ جوڑ کنگی اِنت۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ماما قدیر ءِ طبیعت ناساز بیتگ، ءُ نگیگیں جاور ءَ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا ماما قدیر ءِ طبیعت وش نہ بیگ ءِ سبب ءَ آئی ءَ طبی کمک دیگ بیگ ءَ اِنت۔ کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.1 ریکارڈ بیتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 38 کلومیٹر، چشکہ زمین چنڈ ءِ مرکز کوئٹہ ءَ چہ 69 کلومیٹر شمال مغرب ءِ نیمگ ءَ بیتگ۔ مستونگ ءَ ناشناسیں مردماں ایس پی ہاؤس ءِ مین گیٹ ءَ بمب دور داتگ۔ بمب تراک ءِ سبب ءَ یک راہگیرے ٹپی بیتگ۔ تفصیلات ءِ ردا اے ویل گوستگیں شپ ءَ پیش اتکگ۔ ویل ءَ ٹپی بوتگیں مردم نادراہ جاہ ءَ برگ بیتگ، جبکہ تراک ءِ ہال رسگ ءَ پد دمگی انتظامیہ ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔